لوچه هری نو جبو خلقی مای کلوی داره دمینه هیا جبو کسی کلوی داره مافی رونشتنی استاندنه یعنی اقامه استاندنه وزارت نافخوی کردستان لسر فرمان سرک وزیر کردستان هناك بريار نو درخستن او بريار بگمان دكافن خدمت خلق مای کلوی داره دمینن یعنی کسی کلور اقامه استاندنه چنه او بريار تماشوانین هیجا بچه بريار یکم بله بريار یکم چت بیجد جبو چاره سرکرنا روشا تایبت ولاتین خلق سوری ین کو لوی داره اقامه استاندنه یعنی الهریم کردستان اقامه استاندنه او اقامه نوان بالداوی بونه یعنی اقامه سرکتیه وزارت نافخوی کردستان فرمان دا دائره اقامه و یعنی ناسنامه لور کسی کو لور دچن دائره اقامه خود دریج دکن بريار هات درخستن چی نو بريار یک دما شستروش جبو وان کسان هیا کو اقامه وان بسر کتنه دوید نوا شست روجی دا بچن لدائره اقامه خوا درخینن او جه غرامه تینا عفو کرن لدوی بچن دائره اقامه جبرکو او بریار وزارت نوخوا جبو دائره اقامه چویه دکارن دی اقامه خودریش بکن اقامه ساله که تی دریش کرن یعنی جزای درن کتنه یعنی غرامه تی عفو کرن افجی گلکی باش بچه بریارا دویم یا دویم او کسین کو دخاله یکم دا بحث روشوان هاتیه کرن و ناخوازن لهریما کردستان بمینن مثلا هنه کسانه دخوازن ادی به تمامی وگرنه ولات خواه او جی غرامه درن کتنا نوکرنا اقامه تینا عفو کرن یعنی غرامه سروان نامینه کسین کود بیجن امدی دخوازن وگرنه جین خواه ادی اقامه دائره اقامه پریان جوان ناستینه یادن مثلا کسی دخوازن در کون دکارن امکان نوان هبن دکارن بریا بالافرخانه ناف دولتی هولیره در کون او کسی که دخوازن وگرن ولاتین خواه لیش بر روشوان یا مادی نکارن بریا بالافرخانه هولیره بچن ولات خواه دکارن سردانا ریوبرین رونشتنه بکن یعنی دائره اقامه بکن و دکارن وی داره دستورا در کتنا جوی داره دائره اقامه بستینن بچن بریا پیشابور وگرن اگر در فتن وانین مادی تنبنجی دکارن آلیکاریا در کتنه چونه حکومت کردستان بستینه یعنی حکومت کردستان و آلیکاریا وان بکه جبو که بریا داری پیشابور وگرنه ولات خواه اف بریار نو ین وزارت نافخوی کردستان اف بریار تماشوانین هجا کابینه زحمتن اف بریار جروجا 15 و مهه دکوه واره جی بجی کرنه ایرو 12 مهه یعنی پشتی 3 روزه دن ادی اف هر سه بریارین که وزارت نافخوی کردستان درخستنه ادی دکوه واره جی بجی کرنه